بابا، توهان وڏيري ڏي ڇو ويا هيؤ؟ ڇو ويوسانس؟ هاڻي اهو به ڪو سوال آ؟ سدائين ويندو هئس. ڀلا جيڪڏهن ويس به سهي ته ڪهڙي اربع خطا ٿي وئي مون کئون؟ ڪهڙو فرق ٿو پئي صنم؟ جهڪڻ جي برابر آ مان. جهڪڻو ڪونهي. طوفان ٽارڻ جي لاء ويو هوس، طوفان ٽارڻ جي لاء. ڇا ٿيان بابا، ڇا ٿيان؟ گهڻا ڀيرا چئي چڪي آهيان بابا ته ان ماڻهوء آزاريو آ. هاڻي به نٿو سهي. سمجهداري به ڪا شيء هوندي آ. هو نقصان به پهچائي سگهي ٿو. مارائيندو نه، ڀلي مارائي ڇڏي. بابا ائين نه چئو. ارمان ٿو ٿئي بابا. اسين ماڻهو ڪڏهن سڌرنداسين؟ اسين سڌرڻا ئي ڪونه آهيون. ڪير به ڪنهن سان ڪونهي. تون اها مٿي مان هوا ڪڍي ڇڏ ته ڪوئي توسان ساٿ ڏيندو. اهي ڳوٺ وارا تنهنجي ويجهو به ڪونه ايندا. بابا تنهنجي ڏس نه، تنهنجي سچائي، تنهنجي نوڪري عوام جي لاء سڪ داري آ، مان مڃان ٿو. پر بابا تنهنجي حياتي به اسان کي پياري آ. ڊڄڻا، ڊڄڻا آهيون اسان. ها بابا ائين سمجهو ته اسين ڊڄڻا آهيون، ڪانئر آهيون. اسين قيدي آهيون، اسين شريف آهيون يا شرافت ئي ته ڊڄندي آ. صنم عزتدار ئي ڊڄندو آهي. بڪسو به نه ڪري ته تون نياڻي آهين، نياڻي. وري به ساڳا مهڻا ۽ ساڳا ئي طعنا. عورت آهين، نياڻي آهين، عزت آهين. سڀ ڪجهه عجيب ٿو لڳي بابا. ٺيڪ آ. ڀلي تون منهنجو چوڻ نه ڪر، ٿي ڀلي تون نافرمان، تون صحيح مان غلط، بس نه. بابا جي سڪي بابا. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.